ڀينر، ڌيئر، منهنجون امڙيون، جيئي سنڌ بابا. ها ته ڇڏيو هي سارنگ جو کڄڻ. هي مرحليوار هڪڙو کڻي وري ان کي ڇڏين ٿا وري ٻيو ٿا کڻن. هڪڙو هن کي کڻي ٿا هن کي کڻن. اڳ ۾ سارنگ ڪيون هاڻي سينگار کي ڪيون ٿا. مون کي لڳي ٿو ته هن کان پوء نمبر منهنجو هوندو، بخشل جو هوندو، راڄپر جو هوندو. مٿي ته ائين آهن باقي هيٺ جيڪڏهن آهن ته پوء ته گهڻي امت رسول جي آ. پوء اياز جو بيت آ، تون چئو نه پڇان، تون چئو نه لڇان، پر توکان هڪڙي ڳالهه پڇان، تون ڪنهن ڪنهن کي خاموش ڪندي اعلان هزارين معنيٰ هزارين اعلان آهن، لکين اعلان آهن، ڪير به پنهنجي حق تان ذري به هٿ کڻڻ لاء تيار ناهي. ڪجهه به ٿي پئي، اوهان هنن ڀوتارن جي چوڻ تي يا ڀوتارن جي ڍر تي جيڪا حرڪتون ٿا ڪيو نه، توهان کي شايد ياد ڪونهي ڪو، وسري ويو آهي. توهان کان وسري ويو آهي سجاول جو سرويچ سجاولي جنهن چيو هو، نه للڪاريو نه للڪاريو اسان مردن مٿيرن کي. وڏي واڪي چوان ٿو مان هنن ويڪو وڏيرن کي. ڪڏهن ايوب جا چمچا، ڪڏهن يحيٰ جا پوڄاري، ڪڏهن سي ليگ ۾ لوفر، ڪڏهن پي پي جا پاٿاري، ڪڏهن روهڙيء ۾ ڪن رڙيون، ڪڏهن هالن جا حبداري، ڌڪا در در مٿي کائن پيا دلال درٻاري. سڃاڻان ٿو انهن جي مان سڀني پنڌن ۽ پيرن کي. نه للڪاريو نه للڪاريو اسان مردن مٿيرن کي. وڏي واڪي چوان ٿو مان هنن ويڪو وڏيرن کي. اها اوهان کي ذهن ۾ رکڻ گهرجي ته نيٺ گهڻا، نيٺ ڪيسين تائين ائين سلسلو ٿيندو. توهان ڇا ٿا سمجهو ته اسان رڳو چئون ته آزاد ڪيو؟ نه. هي ته اسان ٿورو وقفو کنيو آهي ته آزاد ڪيو، سنڌ جا سڀئي حق ڏيو، ٻيٽ اسان جا، زمينون اسان جون، وسائل اسان جا، نوڪريون اسان جون، فيڪٽريون اسان جون، شهر اسان جا جن تي قبضا ڪرايا اٿو. اهو ياد رکو ڪو نه ڇڏينداسين، ڪو نه ڇڏينداسين، جهڙا به حال آهن وڙهنداسين. هٿين خالي اسين مظلوم لڙنداسين، لڙڻ ڏجو. يقين آهي ته کٽنداسين، کٽڻ ڏجو. جيئڻ جهڙي جيئڻ جي لاء اٽو گهرجي، لٽو گهرجي، نٿو گهرجي، اسان جو حق آهي، حق وٺنداسين، وٺڻ ڏجو. هٿين خالي اسين مظلوم لڙنداسين، لڙڻ ڏجو. يقين آهي ته کٽنداسين، کٽڻ ڏجو. ڦڙا ملندا ڦڙن سان. ڦڙا ملندا ڦڙن سان وڌندي وڌندي بحر ٿينداسين اسين مظلوم ٿي درياهه وهنداسين وهڻ ڏجو هٿين خالي اسين مظلوم لڙنداسين لڙڻ ڏجو يقين آهي ته کٽنداسين کٽڻ ڏجو منهنجا دوستو گهٻرائڻ جي ڳالهه ناهي گهٻرائڻ جي ڳالهه ناهي هاڻي ائين اونئين روزي جي ٻيپهري ٿي آ. معاملا ايترا مٿي ويا جو هاڻي سرڪار جي ٻيپهري آ، اجها ٽيپهري ٿي، سج لٿو، اجهو سج لٿو، گهٻرائڻ جي ڳالهه ناهي، مڙس اسان پنهنجو جهڙو ڏنو آ، اهڙو موٽائينداسين، ائين نه سمجهو ته اهو ٺوڙهو ٿي موٽندو، گنجو ٿي موٽندو يا خسي ٿي موٽندو، خسي اسان وٽ ٻج ئي ناهي سنڌ ۾. ڪو به سياسي ماڻهو خسي ناهي، نه ٿيندو. جا ٻج آهن. ها باقي جيڪڏهن توهان کي اعتبار نه اچي ته ٻج ٻج وٺي سگهو ٿا. سڀ ڪو ماڻهو ڏيندو ٻج ٻج اهڙي ڪا ڳالهه ناهي. پر مان اهو چوان ٿو توهان کي ته اکيون کوليو. قطعي نه ڇڏينداسين. ذرو به نه ڇڏينداسين. پگهر جي ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. هونء اسان جي نيت آ، اسان سمجهون ٿا، اسان جو ايمان آ، ڪنڌ ڪريو جو پنڌ ۾ وڌي ٿئي ٿو وڻ، سانوڻ ڪري ٿو ڄڻ آزاديء جي راهه ۾. اسين آزاديء جا متوالا آهيون، انصاف جا متوالا آهيون. اوهان اسان کي وري وري نه کنجاريو، ورائي ورائي نه ڪچر ڪريو. اوهان جي مهرباني.